كاب ستوديو زينا إيري تي في أزو سلام تنا تقبلوا كما يتوعدوا زخبركم تعزبتنا فرق معلتن فرعان أخيلو نلومي حمص إسان حمشتن سنة زترالوا زينا تطوشتن وزان حزنا لكم قريبنا لنا مساكم تسألني حليديات تخلى مريمي أرأس زينا كقدم بريزيدنت إسياس أفوركي نايس رح متسحن مفتام لومين أب سودان جيشو تمالي أب كباب مولك بتستقبر مرمراتات حدا زيغا كورونا فيروس ترخيبوا أبنو زوبا عرزا أم كل خلان بتان كالوت ساقم تبالعات نزتوكور سلطانا تواهيبون أمريكان بولندن حدش وتحدراو الكفرار ما مخانن حبيرن أمريكا قبل على إتاون نبرة أوروبا وحبرت وسخ قرط كتوسن مخانا قليتا مدن عبيد كتاب عالم ب4.9 ميتاوي تكون كل كم تخل تأميتو بريزيدنت إسياس أفوركي أبو ومبر لولاو بايتو السودان جنرال عبد الفتاح البرهان بزقبر له عدمة مسرت لومي ساعة 10 قرن قطري ناب كارتوم جيشو أبزني سلسة معلتات عدوتو بريزيدنت إسياس أمدل دالن من معبالن كلتاوي زمدنا كمون تجمامي رزولو زباو وهدتن متحق غازن أم معزازن مقطعلن زاتو كرر ركبات مزتفلاليو سبسلطان سودان ككايديو ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕን አማኻሪ ፕሬዚደንት አቶ የማነ ገብረአብን ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሓቢሮም ተጓዒዞም ኣለው ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና أبزوبا قشباركا كباب مولكي أبزركب موشة بمأكل تمالي 24 سنة بزتقبرن إلى لابراتور مرمراتات أبكروا معلتات كاب إثيوبيا زتمل سيزيغا بكورونا فيروس كم تلخفة رقاقيت الله من قصاص هزبي كاب حدا هاجر نبكالي تأجيدو كانتلا واحد كاب قربا بتهاجرات إثيوبيا السودان جوبوتن يمنن بمريتن بحرن زميلا سوزيغاتات كتالي زلام أبي إرترات تقلل قطر بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي 244 بتحلو 39 كابزيوم بستقبر لهم حكمنا وكنكن حاويهم كاب هوسبيتال كفانو ونكلو 205 دما أب هوسبيتال تعاقيبا مالو مينستر تاعنا 24 سنة كل تشحن إسران ሚኒስትር ሕርሻ ኣብ ንዞባ ዓረዛ ኣብ ምክልኻል ሳገምቲ ዕስለታታን በጣን ካልኦት ባልዓትን ዝነጥፎ 110 ኣባላት ሓይልታት ምክልኻልን ሲቪል ሰራሕተኛታት መንግስትን ስልጠና ሂቦ እቲ ብሰብ ሞያ ምክልኻል ባልዓት ኣብ ማይ ድማ ዓረዛን ምዕራይ በራውርን ዝተዋሃበ ስልጠና ንባህርያት ባልዓት ኣገባብ ምክልኻሎም ኣጠቃቅማ መድሃኒት ዝነጽጋ ሞተረታትን ዝምልከት ኮይኑ ብክልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ነይሮም ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ኣብቲ ንዞባ ኣቶ ምሕረቱ ኣርኣያን ኤሪና ብዛሃቦ ሓበሬታ ሰልጠንቲ ብዝቐሰ مو تمرتي مس حزب بحافشة مس حرصوا دما بفلاي توهاهيدهم أدمع السرح كعيو أزخاخيرهم كابز حلف ورح ميازيا بكبابيو بأزي وحد قطر خر أزت أنحاء عم بتأنا مكل خل حرصت من محدارات كبابي در هلاسن زبان دبرن نزجبرو أتوب مكتتال زموجسة أتوم محرتو أبزو كرامات بزل على قطر أزخاخيرهم نزخونه انتتات زد العام 7 ناو تنتدالو كم زلو زحبرة أما حدار نوزوب عرزة أتو رؤسهم كفل مريم بوجنو سلطنت يابت أمام مدهانيت العلت إنك أخجبرو تلابيهم كاب حيلتات مكل خال إيرترا لتنال كولونيل تكي جبراي بوجنو نتتوت إنه زلو مدبات مكل خال بالع نمعوات بغو حيل السب تداليو كم زلو بمتكاس هزبي بصراح مزتوافرو أبالات زجبرو متحببار كأزز تلابيهم أب وشتن وطن زنبرو وننت أبايت زيغاتات نوغناتهم حدقت كفليت كراي جرم نستوها هذا زينا وتصب يونس أبراهام كاروبايو بس مسرت أب ممحدار نصوبا قال نفحي أب سلع دعرو وزيرو عمت أمينة نحمشت تخريتنا حد ورحي أتو إسحاق نقسين حنت تخريت ناي سلست ورحي أب كت مولي أتو قبرت نساء زميكال نخلت تخريتنا كل تورحي أتو أبرها ولا سلاسين حدا تخراي نحدا تخراي نحمش تورحي أتو سمون نقصان نخلت تخريتي ناي سلس تورحي أتو شمسو أحمد نخلت تخريتي ناي كل تورحي أب إمبار دا استدرابيت عقبة هابت ميكال نشدشت تخريتي ناي كل تورحي
ስድራ ቤት ሩፋኤል ወለ ስላሴ ንሽድሽተ ተኻረይቲ ናይ ክልተ ወርሒ ከምኡውን ኣብ ዓዲ ጎምቦሎ ኣቶ ዳዊት ኪዳነ ንሓሙሽተ ተኻረይቲ ናይ 3 ወርሒ ኣብ ዓዲ ሓውሻ ተቐማጢት ሽወደን ምሕረት የማነ ድማ ንሓንቲ ተኻራይት ናይ 5 ወርሒ ክፍሊት ሓዲጎምሎም ኣብ ምምሕዳር ንሶብ ኣባሻውል ተቐማጦ ስዑዲ ኣቶ ሽናሽ ኪዳነ ምስ በዓልቲ ቤቱ ንክልተ ተኻረይትን 4 ወርሒ ወይዘሮ መዓዛ ተስፋ ብርሃን ንሓደ ተኻራይ ንሓደ ወርሒ ስማ ክትቀስ ዘይደለየ ተቐማጢት ገዛ ብርሃኑ ን4 ተኻረይትን 3 ወርሒ ከምኡውን ኣቶ ኣብርሃ ሓጎስ ንክልተ ተኻረይትን 2 ወርሒ ኣዘነበሽ ብርሃነ ን6 ተኻረይትን ን6 ወርሒ ስድራ ቤት ነፍሴር ባህጉ ብርሃነ ን4 ተኻረይትን 2 ወርሒ ወይዘሮ መብራት ገብረ መድህን ድማ ምስ ኣሕዋታ ን4 ተኻረይትን 2 ወርሒ ካብ ክፍሊት ክራይ ናጻ ኢሎሞም ኣብ ምምሕዳር ንሶባ ገዛ ባንዳ ተቐማጢት ሲያትል ኣሜሪካ ስድራ ቤት ነፍሴር ሃብተ ሚካኤል ገብረ ስላሴ ን2 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ተቐማጢ ኣዲስ ኣበባ ጆልዮ ተቲ ጁዜፔ ን3 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ኣቶ መብራህቱ ገብረኣብ ን3 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ኣብ እስራኤል ትነብር ስድራ ቤት ነፍሴር ተበርህ ክፍለ ን7 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ህዳት ፍስሓ እልፉ ን6 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ስሞም ክጥቀስ ዘይደለዩ ተቐማጦ ኣሜሪካ ኣብ ዝባን ስንቀይ ን6 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ስማ ክጥቀስ ዘይደለየት ኣብ ካናዳ ትነብር ድማ ኣብ ገዛ ባንዳ ከባቢ እንዳ ማርያምን መንደፈራን ዝርከቡ 8 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ክፍሊት ክራይ ገዲፎምሎም ኣብ ኢጣልያ ድማ ነባሪ ከተማ ሮማ ዶክተር ገብረ መድህን ገብረ እግዚአብሔር ኣብ ኣባሻውልን ገጀረትን 4 ስድራ ቤታት ነናይ 6 ወርሒ ን3 ስድራ ቤታት ድማ ነናይ 3 ወርሒ ከምኡውን ነባሪ ከተማ ናፖሊ ኣቶ እስጢፋኖስ ገብረ እግዚአብሔር ኣብ ገጀረት ን2 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ሰሪዞምሎም ኣብ ንዞባታት ማይ ዓይኒ ጸሮናን ጊንዳዕን ብምኽንያት ለበዳ ኮሮና ንምክልኻል ዝወፀ ቅጥዕታት ኣብ ኣባይቶም ዝተሓየቡ ብዕለታዊ ሽቕለት ዝነባበሩ ወገናት ኮማዊ ሓገዝን ሕድገት ክራይ ኣባይትን ተገይሩ በዚ መሰረት ኣብ ምምሕዳር ንዞባ ማይ ዓይኒ ዓድታት ዓድባርን ዓዲ ሕፋት እምባር ዓዳን ሓበናትን 10 ኩንታል እኽሊ ተመቃሪሑ ኣብ ንዞባ ጸሮና ድማ ህዝቢ ዘዋፅኦ 11 ኩንታል እኽሊ ኣብ ምምሕዳራት ከባቢ ኣትካሮን ሰናጋን ንዝርከቡ ጽጉማት ተኸፋፊሉ እዚ ከምዚሉን ከሎ ተቐማጣ ኣስመራ ኣቶ ስእለ ወልደ ስላሴ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ትርሓሲ መስከን ኣብ ሓውሲ ከተማ ጸሮና ንሓንቲ ስድራ ናይ 4 ወርሒ ክፍሊት ክራይ ሓዲጎምላ ኣብ ከተማ ጊንዳዕ ድማ ኣቶ ይሕደጎ ብሩ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ጥምቀቱ ተኸስተ ን5 ተኻረይቲ ነባሪ ኣስመራ ኣቶ ተስፋ ይሕደጎ ድማ ኣብ ጊንዳዕ ንዝርከብ ገዝኡ ንዝተኻረዩ ነናይ 2 ወርሒ ካብ ክራይ ነጻ ኢሎሞም ህዝባዊ ወፈያታት ንምስሳን ማዕከን መኸተ ኮቪድ-19 ኣብ ውሽጢ ሃገርን ወፃን ይቕጽል ኣሎ ሙሉእ ትሕዝኡ ብመልክዕ ጸብጻብ ተዳሊሎ ገረ መስቀል ገረዝጊሄር ከቕርቦ እዩ ብመሰረት ዕለታዊ ጸብጻብ ሚኒስትሪ ጥዕና ሰራሕተኛታት ዓንበርበር ሼር ካምፓኒ 354,757 ናቕፋ ሰራሕተኛታት ትካል ሓጺን ኦሮታ እንዳ መስማር 17,758 ናቕፋ ማሕበር ሰራሕተኛታት ትካል ሓጺን ኦሮታ 5,000 ናቕፋ ሰራሕተኛታት ምምሕዳር ንዞባ ሰንዓፈ 9,078 ናቕፋ ሰራሕተኛታት ኤምባሲ ጀርመን 16,000 ናቕፋ ቤላሮባ ከተማ ከረን 3,186 ናቕፋ ወነንቲ ሰብ ድኳን ኣህለኽቲ ነገራት ከተማ ከረን ከባቢ ባዶ 6 1,786 ናቕፋ ማሕበር ተራድኦ ሰብ ከብትን ንዞባ ሰንዓፈ ድማ 3,000 ናቕፋ ወፍዮም ብተመሳሳሊ ምምሕዳር ከባቢ ዓድኣረይ 10,000 ናቕፋ ምምሕዳር ከባቢ ሸበቕ 10,000 ናቕፋ ምምሕዳር ከባቢ በጉ 12,000 ናቕፋ ምምሕዳር ከባቢ ዓድፋካይ 4,000 ናቕፋ ምምሕዳር ከባቢ ኢዳምር 2,500 ናቕፋ ምምሕዳር ከባቢ ግላስ 5,000 ናቕፋ ምምሕዳር ከባቢ ፋና 5,360 ናቕፋ ምምሕዳር ከባቢ ዓድ ዑመር 10,000 ናቕፋ ምምሕዳራት ከባቢ ሰላዕ ዳዕሮ ዓዲ ጎንቦሎን ዓደም ዘማትን ድማ 3,000 ናቕፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታው ገይሮም ብዘይካዚ ትካል መጥሓን ዓንድ ማርያም ቀሺ ወልዳይ ሕምብርቲ 5,000 ናቕፋ ማሕበር ስላሴ ካብ ኢትዮጵያ ዝተመልሱ ኤርትራውያን ነበርቲ ጸጸራት 2,000 ናቕፋ ቤት መግብን መስተን ዘርአ ሃይለ ታሕታይ ሰረጀቓ 1,000 ናቕፋ ትካል ጸባን ውፅኢቱን ገነት ዘርኡ 1,000 ናቕፋ ማሕበር ምድህኒ ዓለም ሽማ ንጉስ ላዕላይ ተቐማጦ ስምራ 1,000 ናቕፋ
محبر قدس ميكائيل نوي حزبانن كبابيان تقماط اسمرا كلتشحن أفا محبر متحجاز قدست مريم دك إبراهام قمرو نبرت اسمرا كلتشحن أفا محبر قدست مريم دك دفرة تقماط اسمرا سلستشحن أفا محبر قدس ميكائيل عد كنزناب تقماط اسمرا كلتشحن أفا محبر متحجاز قدس ميكائيل عد حوشات تقماط اسمرا سلستشحن أفا محبر بقال مريم عد بارو تقماط اسمرا كلتشحن أفا تكال مشتا بربرة صهاينش قبر مسكال كلتشحن أفا بيت قرسي أبا شاول سلستشحن أفا فيوري كافي كلتشحن أفا بيت مقبي بالسرات حدشحن أفا مشتا جاما لتاي مسفن حدشحن أفا تكال مشتا بربرة حداس برهانة حدشحن أفا محبر أبنو ليبانوس امباب دحان تقماط اسمرا حدشحن أفا محبر متحجاز قدس ميكائيل مايمنة تقماط اسمرا كلتشحن أفا محبر بقال مريم اقر مخال تقماط اسمرا دما سلستشحن أفا أبركتم اللو زخبركم تعزبتنا دحر زحات أرم سجاجريت أهجراو زيان تحيزخ من لسكمي مسانا تنحو أمريكان بولندن حدش وتهدراو وعل كفرارما مخانن حبيرن اتن هاجرات نزز قلت راح تكلتين هاجرات مال عسان 4 سنة أبا أمريكا بزكايدو ركبيو زرزر نايتك ختم زخيل وعلو كانت زي تعبره أمريكانا بولند توسخ سراوت نمسداد زخيلان نتبتات كم زركبوه يحبر لعلة شعة شحكابتي بجرمن عسكير زولو سراوتا كتسحب مهانا زقلت ات أمريكا ناب بولند كتغنعو كم تسخيل كحبر تانيحيو بولند نتحسب بقوتا كم تقبلت زحبرو تقبطابات تكبراو كخون زلو تخلو لعل مخانو يقلت بريزيدنت أمريكا دونالد ترامب اتوت ان روسيا نطر من الاختخام محلالف كم زخيلي حبيرون نمسفحفح أمريكا أب مبرق إيروبا خطقاوم زيت أنحت روسيا نحدش سمم أمريكان بولندن بعتب تكتاتولو كم زلاي زقلت روسيا أب مريتن مع عسكر سراوت أمريكا كدوكون أبل علزف كده هاجرات مبرق إيروبا سقوم تقتوسد كم تخل كتتنقق مصنحا يفلت أمريكا أب بولند لعلي 4 شح والتحدرات أسافيرا حمزة تبطابات يردوم من محدار بريزيدنت دونالد ترامب عبد على 3 بليون دولار زواجو اتاو نبرة إيروب أو حبرت وسخ قرط كوسن مخانو حبيرو اتسقمتي إيروب أو حبرت من كوبانيا إيرباس بزقابرو زلو زي حقاو دقوما مخانو كسمزن نقد أمريكا حبيرو مالو يخون نبر تسقبارا نايت تسقمتي مع اسكم دجمر ايتنت ارنزلو أمريكا أقدما بتماسسال مغنيات عبد على 7.5 بليون دولار زواجو اتاو نبرة إيروب أو حبرت وسخ قرط كم تقبر محبارات زفلت كوينو أبزمت ورحة تقمتي كم تقبر قليتام إيروب أو حبرت عبد على التاو نبرة أمريكا تماسسال سقمتي كم زواسد يقلص بمهلو نقداو زي مقداو كلتيوم وغنات مريسو خجدد كم سخيل باقوي امت أمريكا مس تشاينا أب تماسسال نقداو زي مقداو آتيا كم زلا يفلت متن عبيت قطبة عالم أبزع عمت زب سنكل بلا كورونا فيروس ب4.9 مئتاوت كون قل كم زخيل أهجراوي مع كان جنزب مالت IMF قمتاتو هيبو اتمع كان أقدمو عبيت قطبة عالم ب3 مئتاوت كوجودل كم زخيل أميتونيريوم اتقطبة وتأجم أبكل التشحن إحسان حدنون بخفيل كم زرة أهجراوي مع كان جنزب بتوسخي حبير الله بمسارة قمتات أهجراوي مع كان جنزب أبكل التشحن إسران قطبة أمريكا بأسات 8 مئتاوت قطبة جابان ب5 مئتاوت قطبة إيروب أدما بالعلا 10 مئتاوت كون قلقليوم بتوسخي قطبة برازيل مكسيكون بقدم تختل بالعلي 10 مئتاوت قطبة هند دما ب4.5 كنك 5 خلت عميت الله بسنك كسات لبدا كورونا فيروس أب قطبة عالم دحر خلايا وقع عالم زعبية زحتالك كسعب كم زخل ودب حبرات هاجرات أقدموه مئمات ويذكر
ማሕበር ሃገራት ዓረብ ግጭት ሊብያ ብሰላማዊ ፖለቲካዊ መዳይ መዕለብ ንኽረክብ ዝካየድ ጻዕርታት ክሕይል ተጻረርቲ ወገናት ድማ ምቁራጽ ተኽሲ ከካይዱ ብ23 ሰነ ኣብ ዘካየዱ ኣኼባ ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ጸዊዑ እቲ ውድብ ነዚ ጻውዒት ዘቕርብ ዘሎ ተጻረርቲ ወገናት ሊብያ ኣብ ወሰናስን ስትራቴጂካዊት ከተማ ስርት ዕርድታቶም ኣብ ምድልዳልን ንኩናት ኣብ ምሽብሻብን ከም ዝርከቡ ኣብ ዝጋዋሓሉ ዘሎ እዩ ዋና ጸሓፊ ማሕበር ሃገራት ዓረብ ኣሕመድ አቡልቀይድ ኣብ ዝሃቦ መግለጺ ግጭት ሕድሕድ ሊብያ ሓደገኛ አንፈት ሒዙ ከም ዘሎ ብምጥንቃቅ ተጻረርቲ ወገናትን ግዳማውያን ተዋሳእትን ንሰላማዊ መዓልቦ ዕድል ክህቡ ጸዊዑ ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ኣብ 2011 ኣብ ሊብያ ድሕሪ ዘካየደ ወተሃደራዊ ምትእትታው እቲ ሃገር ናብ ግጭት ሕድሕድ ተሸሚማ ከም ዘላ ይፍለጥ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሊብያን ተቃወምቲ ሓይልታትን ዝካየድ ዘሎ ውግእ ብሰንኪ ግዳማዊ ምትእትታው እናገደደ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ብቱርኪ ዝተደገፈ ሰራዊት መንግስቲ ሊብያ ኣብ ልዕልቶም ወሰናስን ከተማ ትሪፖሊ በጺሖም ዝነበሩ ተቃወምቲ ሓይልታት ዓበይቲ ዓወታት ብምጉንጻፍ ክሳብ ወሰናስን ከተማ ስርት ከም ዝደፍእዎም ይግለጽ ወተሃደራዊ ምትእትታው ቱርኪ ኣብ ሊብያ ንጸጥታኣ ኣብ ሓደጋ ዘወድእ ምዃኑ እትገልጽ ግብጺ ሰራዊታ ምክትታሉ ክሕይል ብምእዛዝ ኣድላይ ምዝኸውን ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ከተካይድ ከም እትኽእል ኣጠንቂቓ ፈረንሳ ብወገና ነቲ ቱርኪ ኣብ ሊብያ ትገብሮ ዘላ ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ኢዳ ኣጣሚራ ከም ዘይትሪኦ ኣነጺራ ዘላ በዚ ድማ ነታ ኣብ ኣፍ ደገ መብዛሕትኡ ማእከላት ዕደና ነዳዲ ሊብያ እትርከብ ከተማ ስርት ንምቁጽጻር ኣብ መንጎ ተጻረርቲ ወገናት ሊብያ ክካየድ ዝኽእል ግጭት ከቢድን ደማውን ክኸውን ከም ዝኽእል እዩ ዝሕበር روسيا زخر مبل 75 عامت نايتي ኣብ ልዕሊ ስርዓት ናዚ ጀርመን ዝተጓነጸፈቶ ዓወት ንወተሃደራዊ ዓቕማን ናይ ምክልኻል ቴክኖሎጂካውን ብዘንጸባርቕ ዓቢ ወተሃደራዊ ሰልፊ ብ24 ሰነ ጸንቢላ መንግስቲ ሩስያ ነቲ ወትሩ 9 ጉንበት ዝዝከር ዓመታዊ በዓል ብሰንኪ ስጋት ለበዳ ኮሮና ቫይረስ ከም ዘሰጋገሮ ይዝከር ኣብቲ ኣብ ከተማ ሞስኮ ዝተኻየደ ወተሃደራዊ ሰልፊ ልዕሊ 14000 ኣባላት ሰራዊት ልዕሊ 220 ኣሃዱታት ዘመናዊ ኣጽዋር ናይ ምክልኻል ቴክኖሎጂ ከምኡውን ዘመናውያን ወተሃደራውያን ነፈርትን ሄሊኮፕተራትን ንምርኢት ቀሪቦም ብዘይካዚ ኣብቲ ወተሃደራዊ ሰልፊ ቻይና ናይ እትርከበን 13 ሃገራት ኣባላት ሰራዊት ከም ተሳተፉ ተሓቢሩ ፕሬዚደንት ፑቲን ኣብ ዘስምዖ መደረ እቲ ቅድሚ 75 ዓመታት ሩስያ ዝተጓናጸፈቶ ዓወት እምነ ኩርናዕ ዘመናዊት ሩስያን ሓበን ወለዶታትን ከም ዝኾነ ኣረዲዩ መወዳእታ ዜና ካብ ምድረ በዳታት ሳህራ ዝተበገሰ ብርቱዕ ካምሲን ማለት ዶሮና ዝዓብለሎ ብርቱዕ ንፋስ ብ23 ሰነ ኣብ አትላንቲካዊ ውቅያኖስ ኣብ ዝርከብ ደሴታውያን ሃገራት ብምብጻሕ ብከላ ኣየርን ናይ ርኤት ጸገማትን ከም ዘስዓበ ተሓቢሩ በዚ ኣብ ዝሓለፈ 50 ዓመታት ካብ ዝተኸስተ ተማሳሳሊ ተርእዮ ዝኸፍአ ምዃኑ ዝግለጽ ዘሎ ኩነታት ኣየር ሰማያት ሃገራት ካሪብያን ብኸቢድ ዶሮና ተዓብሊኹ ከም ዝወዓለ ተገሊጹ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ተን ሃገራት እቲ ኩነታት ኣየር ናይ ምስትንፋስ ጸገማት ንዘለዎም ወገናት ሓደገኛ ብምዃኑ ጥንቃቄ ክገብሩ ጸዊዖም ኣለዉ ደሴታውያን ሃገራት ሄይቲ ሪፐብሊክ ዶሚኒካ ጀማይካ ፖርቶሪኮን ኩባን እተን በዚ ሕማቕ ኩነታት ኣየር በኣሉታት ተጸልየን ዘለዋ ምዃነን ተፈሊጦም እቲ ከቢድ ዶሮና ናብ ወሰናስን ኣሜሪካ ገጹ የመርሕ ከም ዘሎ ማዕከናት ዜና ኣቃሊሐን كبرات عزبتنا نلوم أطري استرالوا حفشاوي زيناوي مسنادونا أزغت كتاتلو تصنحكم نيرو كسب في تأمم سنة بمتصنحكم مسكن بوجني بروح معلتي